شکریہ سئیں، مہربانی۔ دوستو، جتھاں عبدالباسط بھٹی صاحب ٻیٹھے ہوون، ساݙا ٻولݨ بݨدا تاں نی، لیکن ناصر بھائی ڈھیر ساریاں ڳالھیں اساݙی تعریف اچ کر ݙتن، انہاں دی مہربانی۔ اساں ماڑے بندے ہیں۔ ڳالھ اے ہے، یونانیاں دا ہک جڳ مشہور قول ہے جو بھئی انسان دیاں ترے ماواں ہن۔ ہک او ماء جیندے وچ او پیدا تھیندے، ہک ماء دھرتی جتھاں او راہندے، جتھاں او بانبڑے پا تے جوان تھیندے اور جیندا رزق کھاندے۔ دھرتی وی انسان دی ماء ہے۔ تریجھی ماء کیڑھی ہے؟ تریجھی ماء اوندی ماء ٻولی ہے، جیڑھی زبان دے وچ او اپݨی ماء کول لولی سݨدے، ول ہوں زبان دے وچ اظہار خیال کرݨ سکھدے، او وی اوندی ماء ہے۔ انہاں تریہیں ماواں دے وچوں کہیں ہک ماء دی وی جیڑھا بندہ خدمت نی کریندا، نافرمانی کریندے، او قابل معافی کینی۔ اساں اگر کتھائیں روہی اچ کال دے موسم اچ کتھائیں کوئی پاݨی پڄائے یا اپݨی ماء ٻولی دی خدمت کریندے پئے ہیں، اے کوئی احسان نی، اے اساݙا ہک فرض ہے اور اساں ایں فرض کوں سنڄاݨے۔ جنہاں نی سنڄاݨا، او فکر کرن، او وی سنڄاݨن۔ ہو سڳدے متاں اڳلے جہان کوئی اے سوال ہی پچھا ونڄ سڳے جو بھئی تساں اپݨی ماء دھرتی واسطے کیا کیتا ہوے، اپݨی ماء ٻولی واسطے کیا کیتا ہوے؟ اڄ جیویں ناصر اعوان صاحب، غیور بخاری صاحب یا باقی سنگت نے اتنی سردی اچ، پوہ لڳݨ والا ہے، عام طور تے میرے خیال 15 دسمبر دے بعد پوہ لڳ ویندے، ہفتے بعد، شاید ݙیڈھ ہفتے بعد پوہ لڳ ویسی۔ پوہ دے نزدیک نزدیک اے پروگرام ترتیب ݙتے۔ اڄ تاں ہک بندے کوں وی سنبھالݨ کتنا مشکل ہے اور انہاں نے درجناں سینکڑاں بندیاں کوں سنبھالا ہویا ہے۔ انہاں دے واسطے وی ہک تاڑی مارو چا۔ اساں انہاں دے وی شکر گزار ہیں، انہاں اتنی ساری سنگت کوں، دوستاں کوں آپس وچ ملائے، مل ٻاہوݨ دا ہک موقع ݙتے۔ دوستو، ڳالھ اے ہے، سیاسی ڳالھ تاں باسط بھٹی صاحب ضرور کریسن۔ میں ہک تھوڑا جیہا منفرد موضوع ہے، میں اوندے تے ڳالھ کرݨ چاہناں، جیندے تے ہݨ تک ٻہوں گھٹ کم تھئے۔ اساں اتھاں جیڑھی جاہ تے کھڑے ہیں، اے وی چولستان دا علاقہ ہے، بس تھوڑا جیہا فرق ہے کہ ذرا آباد ہے۔ اڳوں ایں کنوں ونڄوں جتھاں کر قلعہ ڈیراور ہے یا باقی قلعہ جات ہن، اندرون چولستان، جتھاں ٹھیڑیاں ہن، جتھاں ٹھیڑ ہن۔ ڳالھ اے ہے، جیڑھا بندہ وی اپݨی شناخت بھل ویندے یا اپݨی شناخت دی توجہ نی کریندا، اپݨی پہچان دی توجہ نی کریندا، او بھاویں بندہ ہے، او بھاویں قبیلہ ہے، او بھاویں قوم ہے، او ٻہوں جلدی ایں دنیا توں مٹ ویندی ہے۔ میݙی ڳالھ تے یقین کینی، کتاباں پڑھ ݙیکھو، ہزاراں کتاباں لکھیاں پئن، ہزاراں قوماں دے واقعات ہن جنہاں اپݨی دھرتی دی، اپݨی زبان دی، اپݨی ثقافت دی قدر نی کیتی یا اوندی تحفظ واسطے کم نی کیتا، او برباد تھی ڳئن، نام نشان مٹ ڳئے۔ اے جیڑھے لوک ٻیٹھن، اے کوئی چھوٹے لوک نی، عظیم لوک ٻیٹھن، باسط بھٹی صاحب، غیور بخاری صاحب، شاہد عالم، باقی سنگت، موہن بھگت صاحب ٻیٹھن، یا کجھ ناں میکوں اگر سامݨے نی پئے آندے، فریدی صاحب ٻیٹھن۔ ڳالھ اے ہے، عرصہ دراز توں، ہک لمبے عرصے توں ایں وسیب دی خدمت کریندے پئن۔ یار، اڄ تاں ہر بندہ اپݨے گھر کنوں ٻاہر نی نکل سڳدا۔ ہر بندہ سمجھدے کہ شاید اگر او اپݨے گھر دے ٻالاں دا، گھر دا ہی کم کریندا کھڑے تاں سر تے پہاڑ چاتی کھڑے۔ تے جیڑھا بندہ اپݨے محدود وسائل اچ ایں پورے وسیب دی، ایں پوری دھرتی دی، ایں پوری زبان دی، ایں پورے خطے دے معاشی، سیاسی حقوق دی جنگ لڑدے پئن، او کتنے عظیم لوک ہوسن۔ او ایہے سارے ٻیٹھن جیڑھے تہاݙے سامݨے ٻیٹھن۔ ہک ٻئی ڳالھ، اساں عام طور تے ہک دعویٰ کریندے ہیں کہ بھئی ساݙا جیڑھا خطہ ہے ہزاراں سال قدیم ہے، اساݙی زبان ہزاراں سال قدیم ہے۔ اچھا، ہݨ اوندا ثبوت کیا ہے؟ اوندا ثبوت اساݙے آثار قدیمہ ہن، ساݙیاں پراݨیاں جاہیں ہن، جینکوں انگریزی اچ آرکیالوجی سائٹس آکھدن۔ ہݨ میں نکی جئی ٻئی ڳالھ کراں، پچھلے ݙینہاں سعودی گورنمنٹ نے ہک اعلان کیتے، یار اے ݙسو، اتھاں اپݨے کولوں ریت یا مٹی کتنی ہے؟ بے بہا ہے۔ ساری زندگی کوئی ریت مٹی چاوے کھڑا، مکدی ہے بھلا؟ سعودی حکومت نے آکھے، خبردار، اساݙے پاسوں کوئی بندہ ریت دا ہک ٻک نہ چاوے، ساکوں اپݨی ریت وی ٻہوں پیاری ہے۔ اتھاں تہاݙے نال کیا تھیندا پئے؟ پوری دی پوری روہی ہڑپ تھی ڳئی، تساں ٻولیندے نہیں وے، چپ کر تے ٻیٹھے وے تھائے۔ روہی ونڄو، بلا بلا پتہ نہیں وݨ وݨ دی کاٹھی آئی پئی ہے۔ اتھوں ساݙے روہیلاں دے زناور نہیں لنگھݨ ݙیندے۔ زناوراں کوں پکڑ گھندن، مائیاں ٻالاں کوں پکڑ گھندن۔ میں پوری روہی دا سفر کیتے، تساں ہک ہک ٹوبھا میرے کول پچھ سڳدے وے، میں کوئی شہر دا نہیں، میں ایویں سمجھو روہیلاں۔ میں جلے روہیلاں دے حال سݨے وی میݙے اکھیں دے وچوں نیر آن پئی، اتنا ظلم تھیندا پئے، کوئی ٻولیندا نہیں۔ کوئی ایجھی چندرائی ویڑھ ڳئی ہے، کوئی ڳالھ کرݨ واسطے تیار کیا نہیں۔ میں ہک اتھاں کر ٹوبھا ہے، شاید بھاگ سر اوندا ناں ہے۔ میں اتھاں جو ویندا پیا ہم، ساݙا ہک روہیلا دوست ہے، اوں آکھے، سائیں اتھوں نہیں آوݨا، او فلاݨا ولا مار تے آوݨے۔ میں آکھے، کیوں؟ آکھے، چوکی والے پکڑ گھدونے تاں چھوڑیسن کینا۔ او بھئی، میں آکھے، آپاں مقامی ہیں، ساݙے کول کوئی اسلحہ کینی، کوئی شے کینی، اساں تاں، ساݙی دھرتی ہے، او کہ بھاویں جو ہی ہے، اتھوں نہ لنگھݨ ݙیسن۔ او ہک دوست، تساں شاید شعر پڑھن، بھئی دبئی دے شیخاں دی شاید کوئی ڳالھ کیتی ہے۔ اے تساں تاں اڄاں کجھ ہی بیان نہیں کیتا، جیڑھا کجھ میں اتھاں سݨ تے آیاں۔ کتنا ظلم ہے، مطلب، تہاݙی اگر ڳاں، تہاݙی بھیݙ، ٻکری کہ انہاں دی رڑھ اچ یا انہاں دے کیمپ والے پاسے ونڄ پووے، تاں او گولی مارݨ کول نہیں کھڑدے۔ اے مسائل ہن، اے حالات ہن، کوئی بندے کوں خیال ہی کینی۔ ایندے علاوہ ٻئی ڳالھ، اتھاں ہزاراں ایسے ٹھیڑھ ہن جیڑھے قبل از مسیح دے ہن، شہر غرق تھئے ہوئے ہن۔ آرکیالوجی سروے آف پنجاب دے تحت ہݨ اساں کم وی کریندے پئے ہیں، انہاں دی حفاظت واسطے کم وی کریندے پئے ہیں۔ اڄ تہاݙے کول ایں واسطے اساں حاضر وی تھئے ہیں، ساݙا ساتھ وی ݙیو۔ حکومت آہدی ہے جو بھئی اتھاں کہہ رہے چولستان دے وچ 300 ٹھیڑھ ہے، ٹھیڑھ مطلب ہے چھوٹے شہر آکھوں یا وݙے شہر جیڑھے غرق تھئے ہوئے ہن۔ اساں تہاݙے اے جیڑھا سامݨے بھرا تہاݙا کھڑے، ایں تحریک دا ادنا کارکن، میݙا اے دعویٰ ہے اور میݙی ٹیم دا، دوستاں دا، اساں آہدے ہیں 300 شہر نہیں، 3000 شہر اتھاں کے غرق تھیا پئے۔ اور تساں کیا سمجھدے وے جیڑھا شہر ہوندے، او شہر اچ کیا ہوندے؟ اوں شہر دی پوری تہذیب ہوندی، اوں شہر دی پوری ہسٹری ہوندی ہے۔ اور کیڑھے کیڑھے پیریڈ دے تھئے پن؟ اساں کجھ چیزاں اتھوں جیلے ݙٹھن، کڈھین، انہاں دا کاربن ڈیٹنگ ٹیسٹ کیتے سے۔ ہݨ کیونکہ سائنس دا زمانہ آ ڳئے، اساں تاں علم والے پاسے ڳئے وی نہیں۔ نتیجہ اے کہ اڄ ساکوں پنجویں اکائی تسلیم نہیں کریندے۔ ساݙا جیڑھا قومی حقوق ہن، ساݙی شناخت ہے یا ساݙا صوبہ ہے، اونکوں جیڑھا نا او انہاں نے ٹیبل گیم بݨایا ہویا ہے، چیئر گیم بݨایا ہویا ہے، کوئی اوندی جھولی سٹ ݙیندے، کوئی اوندی سٹ ݙیندے، متحد کینسے، ساݙی کوئی ڳالھ ہی نہیں سݨدا۔ اچھا، او ہے کیا چیز کوئی ہے، مثلاً اے موبائل ہے، کاربن ڈیٹنگ ٹیسٹ ݙس ݙیسی کہ موبائل جیڑھی مشین ہے، ݙسا ݙیسی کہ موبائل کتنا پراݨا ہے۔ او جیڑھے تلوں چیزاں نکلدیاں ہن، انساناں دے کرنگے وی نکلدن، بعض اوقات ٻیاں چیزاں وی۔ اساں کھدائی کیتی ہے، لال سوارے دے نال ہک جا ہے کھچاں آلا۔ اساں اتھاں کھدائی کیتی ہے، اتھوں جیڑھے انساناں دے کرنگے نکلن، او پتہ کتنے پراݨے ہن؟ او 5000 سال تقریباً پراݨے ہن۔ مطلب 5000 سال پہلے تساں اتھاں موجود ہاوے، ساݙے وݙے ہوسن نا، ٻیا کون ہوسن یار؟ اوں ویلے تریمتاں جیڑھیاں اتھوں دیاں ہن، انہاں دیاں ونگاں وی نکلین، اوں وقت دے زیور وی نکلین، اوں وقت دیاں ٻیاں وی انسانی استعمال دیاں ٻہوں ساریاں چیزاں نکلین۔ میݙے نال ہک نوجوان ہے ٻیٹھے، میݙے کٹھے آئے، زبیر، اے ساݙا آرکیالوجی بہاولپور ساݙے کٹھے ہوندے، اے بیسیکلی نکا نوجوان قصور دا ہے، لیکن اے ساݙے وسیب دے واسطے جیڑھا کجھ اساں آرکیالوجی تحفظ واسطے کریندے پئے، اے ٻچہ ہی ساݙے نال کم کریندا پئے، ایندے واسطے ہک تاڑی مارو چا۔ ایویں اساݙے ڈپارٹمنٹ دے جیڑھے ہیڈ ہن ڈاکٹر خلیل صاحب، اڄ انہاں آوݨا ہا، اساں ہک کہیں یونیورسٹی دے نال، ٻاہر دی یونیورسٹی دے نال ساݙا ہک معاہدہ تھیندا پئے انہاں چیزاں دے تحفظ واسطے، بھئی ساݙی مدد کرو۔ اوں حوالے نال او چلے ڳئن، لاہور چلے ڳئن، مجبوری ہے، یا تاں او وی اتھاں کر ضرور آ ویندا۔ اچھا، ایویں ہݨ روز خبر سݨدے سئیں، ٹھیڑھاں کوں لوک پٹی ویندن، چیزاں کڈھی ویندن، کوئی پچھݨ والا کائنی۔ تساں وی ݙٹھا ہوسی، سݨدے ہوسو، لیکن تساں صرف ایہو کجھ آکھدے ہوسو کہ نہیں، اے تاں حکومت دا کم ہے، حکومت روکے۔ یار، تہاݙے گھر اچ کوئی بندہ چور چوری کرݨ پیا ونڄے، اوکوں تساں پکڑ گھندے وے۔ جیڑھا اے اجتماعی کم ہے، جتھاں کہ تہاݙی ہزاراں سالاں دی شناخت دفن ہے، تساں انہاں کوں نہیں کجھ آہدے۔ کیا لاہور والے آ تے تہاݙی حفاظت کریسن؟ یار، تساں کیوں نہیں پئے کریندے؟ تساں تاں روک سڳدے وے نا بابا۔ جیڑھے ٹھیڑھ کوں ݙیکھو، لوک پٹی ویندن، چیزاں چاتی ویندن، کڈھی ویندن، کوئی کݙے، کوئی کݙے، کوئی کݙے، کوئی پچھݨ والا کائنی۔ ہݨ اساں شور مچائے، چار پرچے تھین، ایف آئی آراں تھین انہاں دے اتے، جو بھئی اے غیر قانونی، کوئی وی ایسی شے، 1975 the government the act ہے، کوئی وی ایسی شے جیڑھی زمین وچوں نکلدی ہے، زیر زمین نکلدی ہے، او نوادرات دی شکل وچ ہے یا کہیں وی حوالے نال اوندی قدامت ہے، او کوئی بندہ ذاتی طور تے اپݨی ملکیت وچ نہیں رکھ سڳدا۔ او اوں خطے دی، سوری، اوں خطے دی، اوں وسیب دی، اوں دھرتی دی قومی امانت ہے۔ اوکوں میوزیم وچ رکھا ونڄے تاکہ دنیا آ تے ݙیکھے بھئی اے لوگ کتنے پراݨے ہن۔ ہݨ جیڑھے انہاں ٹھیڑھاں دے وچوں عام موتی نکلدے نے، 5000 سال پراݨے ہن۔ مطلب ہے 5000 سال پہلے وی لوگ اتھ موتی پیندے ہن، موتیاں دا استعمال کریندے ہن۔ او کوئی کݙے کڈھی ویندے، کوئی کݙے کڈھی ویندے۔ حیران، اتھاں کر لوکاں آ تے کیمپ لائے ہوئے ہن، کھدائیاں کیتی ویندن، پٹی ویندن، کوئی پچھدا نہیں۔ روہیلے نالوں لنگھدے ویندن پئے، نہیں آہدے، وے تہاکوں اللہ برباد کرے، ساݙیاں مݙیاں کوں کݙے چاتی ویندے وے؟ اے تے ساݙیاں ہن، ساݙے وسیب دیاں ہن۔ لیکن مسئلہ کیا ہے؟ مسئلہ ہے، اساں اے سمجھا ہوئے کہ سب کجھ حکومت کرے۔ او ساݙی گھر اچ خدا نخواستہ کوئی چور آ ونڄے تاں اساں ہوں حکومت دا انتظار کریں، اوندے پچھے بھڄ نہیں سے پوندے۔ اجتماعی سوچ اپناوݨ دی ضرورت ہے۔ جب تک اساں اجتماعی سوچ نہ اپنیسوں، ساݙے مسائل حل کینا تھیسن۔ اساں ایویں روندے کھاندے پٹدے رہ ویسوں۔ صرف جھمر مارݨ نال مسئلہ حل نہیں تھی سڳدا۔ جھمر ہک ثقافتی عمل ہے، جیندا مقصد کے، مطلب کے، مطلب امن دا پیغام۔ ہر کوئی وی جیڑھا سرائیکی ثقافتی ادبی پروگرام وچ سب توں پہلے جیڑھی جھمر ہے، اوندا مطلب ایہو ہوندے کہ اساں پرامن لوک ہیں، ہیں وی الحمدللہ پرامن، مگر بعض ویلے امن دی بجائے کجھ شور وی مچاوݨا پوندے، او اساں نہیں مچیندے۔ نتائج تہاݙے سامݨے ہن۔ کہیں لے نہریں اچ پاݨی کینی، کہیں لے روہی اچ پاݨی کینی، بندے مر ویندن، جانور مر ویندن، کوئی پچھݨ والا کینی۔ ایں حالات دے اندر اے نوحہ ہے، اے نوحہ ساری رات پڑھاں کھڑا تاں نوحہ نہیں مکدا، مصائب نہیں مکدے، اتنے مصائب ہن۔ ایں توں وݙا ݙکھ ہے کہ ساکوں اپݨے خود ݙکھ دا ہی پتہ کائنی، کوئی اساں ایجھے کوئی غرقی اچ غرق تھئے ہیں، ساݙے نال تھیندا کیا پئے، کوئی بندہ نہ پچھݨ واسطے تیار ہے، نہ ݙسݨ واسطے تیار ہے، نہ سݨݨ واسطے تیار ہے۔ ہݨ کجھ تساں آہدے ٻیٹھے ہو، بس کر، ڈھیر ٻول کیتے، لہہ تلے۔ آخری ڳالھ، میں تہاݙی جان چھڑینے۔ ہاں، ٹھیک آکھدے پیو، لیکن ڳالھ اے ہے جو بھئی آخر اے گنگا ہووݨ کے تک راہسی؟ انت اے چپ دے جیڑھے جندرے انہاں کوں تروڑݨا تاں پوسی۔ زمیناں کھسیجاں ویندیاں۔ میں تاں حیران تھیاں، میں ݙٹھا، اسیں آکھیا 200 مربع فلاݨے کرنل صاحب دا ہے۔ او تساں رڄ ڳئے وے، تہاکوں ساریاں کوں مل ڳئی، باقی اوہے رہندیاں ہن۔ پوری دنیا دا اصول ہے، جیڑھا بندہ جیڑھی جاہ تے رہندے، سب توں پہلے ہوندا حق ہوندے۔ ٻاہر دے بندے کوں پچھے کوئی شے ملے تاں ملے، نہیں تاں پہلے مقامی بندے دا حق ہوندے۔ ہݨ چولستان اچ الاٹمنٹ پچھلے ݙینہاں شروع تھئی ہے، کیونکہ تساں دوست اگر کوئی میݙے نال فیس بک تے تساں ݙیہدے ہوسو، اساں اوندے واسطے ٻہوں سارا شور مچائے۔ اساں بھاول پور دے وچ ترے توں چار اپݨے ذاتی خرچیاں دے نال وکیل کھڑے کیتن، بھئی جیڑھا روہیلا آوے بغیر پیسیاں دے انہاں دے کم کرو۔ کہیں کوں پتہ ہے؟ ہݨ کیڑھے ہک ہک روہیلے دا در ونڄ تے کھڑکا تے میں آکھاں، او بھئی کجھ تساں تے تھرو اڳاں۔ اساں کمیٹی بݨائی ہے، ساݙی سرائیکی پاکستان سرائیکی پارٹی نے کمیٹی بݨائی ہے، بھئی جیڑھا بندہ وی کوئی مسائل دا شکار ہے، روہیلا، اوندی کوئی اپیل دا مسئلہ ہے، کوئی کاغذ دا مسئلہ ہے، کوئی ٻیا مسئلہ ہے، کوئی ٻیا مسئلہ ہے، او آوے اتھاں کر اپݨی کرے۔ اساں مفت تہاݙی قانونی مدد کرݨ واسطے تیار ہیں، مگر تساں ویندے وے لکھاں لکھاں روپے فیساں بھریندے وے، اتھ خوش تھیندے وے۔ بھئی ایں ڳالھ نہیں۔ ہک قدم ٹریندے تاں اڳلا ول 10 ٹر پوندے۔ اساں تہاݙے والے پاسے قدم ٹور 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 ساݙے جتاں گھس ڳئن، تساں ڳالھ نہیں سݨدے۔ ساتھ ݙیو۔ روہی تہاݙی ہے، کہیں دے پیو دی نہیں۔ جیڑھا روہی اچ راہندے، روہی ہوندی ہے۔ پوری دنیا دے اصول ہن، انٹرنیشنل لا ہن، قانون ہن۔ جیڑھا بندہ جیڑھی دھرتی تے راہندے، ہوندی ہوندی ہے۔ لیکن جیلے تساں ٻولے سہی نہ، پچھے ول ہر کہیں دی مرضی، جیڑھا کوئی جو ودا کرے۔ خیر، آخری ڳالھ، اساں انہاں جیڑھے اے ٹھیڑھ ہن، اساں انہاں دے تحفظ واسطے کم کریندے پئے ہیں۔ انہاں کوں انگریزی چ آہدن آرکیالوجی سائٹس۔ ساݙے شور مچاوݨ دے اتے، تہاݙے ساݙے شور مچاوݨ دے اتے اسلامیہ یونیورسٹی بہاولپور نے باقاعدہ آرکیالوجی دا شعبہ قائم کر ݙتے۔ وائس چانسلر، ایں ٹائم اساݙے جیڑھے وائس چانسلر پروفیسر ڈاکٹر اطہر محبوب صاحب ٻیٹھن، ساݙیاں نسلاں انہاں دا احسان نہیں لہا سڳدیاں جو انہاں ساݙے آثار قدیمہ دے تحفظ دے واسطے انہاں نے باقاعدہ شعبہ کھول ݙتے۔ کتھائیں شعبہ کائنی، کہیں یونیورسٹی اچ۔ انہاں شعبہ کھول ݙتے بھئی انہاں لوکاں دا آثار قدیمہ دا تحفظ۔ کجھ اتھاں کے ایسیاں عمارات اڄاں تک موجود کھڑیاں جیڑھیاں قبل از مسیح، قبل از مسیح کیں کوں آکھدن؟ جیڑھے دوست کوں اگر پتہ کائنی، حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش توں وی پہلے دیاں۔ دین اسلام اساݙے کوں آئے تھی ڳن 1400 سال۔ حضرت عیسیٰ علیہ السلام کوں کم از کم کوئی 2000 سال تھی ڳن۔ عیسیٰ دی آمد توں وی پہلے دیاں اتھاں کر جئیں موجود کھڑیاں جیڑھیاں باقاعدہ عمارت دی شکل اچ ہن۔ دنیا دے وچ اگر کتھائیں کوئی 50، 60 سال پرانی عمارت ہووے تاں او ہوندا وی تحفظ کریندن انگریز، آہدن یار اتنی پرانی ہے۔ جیڑھی جگہ، جیڑھی جا 3000 سال پرانی کھڑی ہے، 4000 سال پرانی کھڑی ہے۔ ہݨ ݙو انگریز ہن اساݙے کولوں برطانیہ توں، ہک دا ناں مسٹر کیمرون آ، ݙوجھے دا ناں میکوں بھلدا پئے۔ اساں جیڑھلے انہاں کوں اے جئیں وزٹ کروائین، اساں انہاں کوں گویری والا، کوئی تہاݙے بندہ گویری والے دا ناں ڄاݨدے؟ اتھاں گویری والی جا ہے۔ جوان عرض کردے میں ڄاݨدا۔ او فروری مارچ دے وچ اساں گویری والا دا ہک دفعہ وزٹ کیتے سے، اساں رات کوں رل ڳئے ہیں، ݙو بندے ہاسے۔ نہ ساݙا موبائل کم کریندا ہا تے موٹر سائیکل ساݙے کول ہئی، سمجھ نہ آوے ہݨ کݙے ونڄوں۔ رات دے 9، 10 the time Gaveri والے تھی ڳئے۔ پڄݨا اساں ݙیراور ہئی۔ اے ہݨ آپ اندازہ لا گھنو وچ اکثر تساں روہیلے ہی ٻیٹھے وے، جیڑھا اݨ سونہاں بندہ، جینکوں تساں عام طور تے ٻاہر دے بندے کوں سندھ دا بندہ آہدے وے، اگر او گویری والا رل ونڄے تے ہوندے کول کئی شے نہ ہووے، اوندے نال تھیسی کیا؟ تے سردی وی ہووے۔ او ساکوں پتہ جیڑھا اساں اتھاں ول ݙیراور رات دے کیویں آ پڄے ہیں۔ کیوں؟ انہاں جئیں دے تحفظ واسطے۔ ایہے جئیں بچا گھنوں۔ اتھ جو ڳئے ہیں، جیڑھے ویلے بھٹی صاحب گویری والا، اتھاں لکھا کھڑا ہوئے، یہ رقبہ کرنل عمران محمود کی ملکیت ہے۔ اڳوں ڳئے ہیں، اڳوں ٻیا بورڈ لڳا کھڑا، یہ رقبہ حضرت قبلہ مفتی عبدالقوی صاحب کی ملکیت ہے۔ او گویری والا کیڑھی جا ہے؟ ناصر بھئی بس مختصر مکیندے پئے۔ گویری والا او جا ہے، سن 1941 دے وچ برطانیہ ولایت توں ہک انگریز آ تے ہیں جا کوں آ تے ڳولیس۔ پاکستان بݨݨ توں وی پہلے اتھاں آئے۔ کݙاں آئے بھلا؟ 1941 اچ، کم از کم 80 سال تھی ڳئن۔ او جیڑھلے اتھاں کے آئے، اوں پٹ پھرول کیتی، اوں آکھی اتھاں تاں پورا شہر غرق تھیا پئے۔ سر مارک آرل سٹائن اوندا ناں ہئی، یہودی النسل بندہ ہا۔ او اتھوں کجھ چیزاں وی کڈھ ڳئے۔ اتھوں کجھ چیزاں کڈھݨ دے بعد اوں آکھے بھئی ڳالھ اے ہے جے اگر کوئی اتھاں تلے کھدائی کریسو تے اتھاں ٻہوں وݙا شہر ہے۔ ول اوندے بعد 1951، 52 دے وچ ہک امریکی ماہر آرکیالوجسٹ ہے، سر جان متھلڈا اوندا ناں ہے۔ اوں آکھے اتھاں کم از کم 50 ایکڑ دا وݙا شہر تلے پئے تھیا، گویری والا۔ ول اوندے بعد ہک اساݙے بہاولپور دے ڈاکٹر صدیق طاہر غالباً اوندا ناں ہے، آرکیالوجسٹ ہن، او آئن۔ ول ایویں ڈاکٹر رفیق مغل صاحب ہن۔ ول ایویں ٻئے آندے رہ ڳئن۔ آخری جیڑھا بندہ آئے، اوں آکھے بھئی 200 ایکڑ دا شہر غرق تھیا پئے اتھاں۔ تساں کیا سمجھدے وے؟ 200 ایکڑ دا شہر احمد پور شرقیہ کائنی، جیڑھی ساݙی تحصیل ہے، ہیں توں وݙا شہر، اوں آکھے گویری والے دے تلے پئے تھیا، جیڑھا موہنجو دڑو دے برابر دا ہے، جیڑھا سندھ اچ موہنجو دڑو ہے، جیڑھا ایݙوں ساہیوال ہڑپہ ہے۔ اوں آکھیا 200 میل کم از کم او تھیندے اتھوں، 200 میل او تھیندے، اوندے درمیان اچ ایݙا وݙا شہر ہے۔ ہک ٻئے مصنف ہن، ہک ٻئے محقق ہن، ضامن حسینی، ٻہوں وݙا انہاں دا ناں ہے، او انگریز دے کٹھے ڳئے ہن اتھاں کر۔ انہیں آکھے بھئی قرآن پاک دے وچ جیڑھا ہک واقعہ ہے اصحاب الرس دا، بھئی ہک کنویں والی قوم تباہ تھئی ہے قرآن وچ، او آہدے او ایہا جا ہے، گنویری والا۔ مطالعہ نہیں سے کریندے، پڑھدے نہیں سے۔ جنہاں پڑھا ہویا ہے، جیڑھے ڄاݨدے انہاں دی ڳالھ ہی نہیں سے سݨدے۔ تو ول یار ول ایویں تاں رہسوں جیویں ودے ہیں۔ ایں حالات دے اندر، ایں واقعات دے اندر اساں کوشش کریندے پئے ہیں ہیں گنویری والے کوں، انہاں جئیں کوں محفوظ کرݨ دی۔ ساݙا تساں ساتھ ݙیوݨے۔ ساکوں ݙسو کتھائیں کوئی چوری کریندا پئے، کتھائیں نقصان کریندا پئے، اساں ہی کروں، تساں ہی کرو، رل تے اساں انہاں چیزاں کوں بچاؤں۔ اگر ہک انگریز دے ملک تے ہک درخت وی ہووے نا، ہک درخت کہیں دا بھاویں ذاتی وی ہے، جب تک اوں ملک دی اوں حکومت اجازت نہ ݙیوے، تساں درخت نہیں وے پٹ سڳدے۔ اے قدرت دا دن حسن ہے، تہاکوں کہیں اجازت ݙتی تساں درخت؟ اتھاں ݙیکھو تاں ہرݨ کوہی ویندن، تلوراں ماری ویندن، پرند چرند برباد کیتی ویندن، جنگلات کپی ویندن، کوئی پچھݨ والا کائنی۔ جنگل دا قانون بݨا تے رکھ ݙتے نے۔ اوندے واسطے اساں کجھ کریسوں تاں مسئلہ حل تھیسی، نہیں تاں ایویں تباہی مچی پئی رہسی جیویں مچی پئی ہے۔ ساݙی کوئی ڳالھ نہ سݨسی۔ ٻہوں شکریہ، تساں اتنی دیر برداشت کیتے وے۔ ڳالھیں میݙیاں کراڑیاں ہن، کوئی اچی جھکی ڳالھ ہووے تاں میں معافی چاہنا۔ مہربانی، السلام علیکم۔